نبرتي كتمامتو زدلي وبارتي ممراز ناي مرز كاردي وسدو مهلاهم تزاريبهم خاب زيناوتاي بريزيدنت ترامب إيران أبلغلي كاتار داق مدقعات تفتيما نماخل مفري غاز تهران بدعول كنتات كم زعنو وآتنققهم سلام طعن هبل زخوركم تملكتي كم يتمسيو لك ساعات حاد خوين لو كم تلمود نزعات زحزنام زيناتات حيزه مت يلقو زيناتات بممراح مساهم صنه انا ابراهيم فسام فلما بحصر زيناتاتنا كنجمر مكتل قداماي مينستر تمسكن طرونه نبعال عيد الفطر مخنيات انكو عبصحكم ام حلاليفهم توم مكتل قداماي مينستر اب محوراوي متسار قصوم ابزم حلالفو ملختيم انكو عبصحكم دحر مبال بعال عيد الفطر بمتحبار برهان حاغوس زنصبارقلون هيوت اتدمقلون عبي بعال يلوم ندق سبات طقمتي زخون صقاتات عيد الفطر نهنصت حجر ادليت يوم زبلو توم مكتل قداماي مينستر اب اوانتي عبي صوم استجمره حبرتن متحسابن زلاقنتو مقصال كم زغباي محبيروم غعزو لمعات إثيوبيا زلاق كخونن نفتحاوي تطقامنت زيغاتات كبحالن كلاتنا نهاجرنا انقولو كله نغبر كبلو دمام صاوعي تقريبهم أب زوبا ولقا وردا خور قدرو بمحبر استودو مناسين حارستوتن سرناي بمصنوع المعوم هلاوم تحبيرهم مكتل أم حداري وردا جمع جنتي عيتا قاروم سا درجي أبزي عمت كاب زلمعه لعلي 23 هكتار مريت سرناي مصنوع حدا مليون كنتال نمركاب تتلمو إنها تسرح مخانو دحري مقلاز مناسي دك أنستيون حارستوتن أب 139 محاورات توديبهم أب لمعات سرناي مصنوع توافيرهم يسرح مهلاهم تزاريبهم حلافي بيت صحفة حرشا زوبا ولقا خورو قدرو دكتور ورقنه قلتا بوغنم لولاونت مقبين مرققات نفتر عدل سراحن مرتتات اكسبورت نمعباين نلمعات سرناي مصنوع تغرتو هاي بورنات سرح مخانيم تزاريبهم زلهم انشتيفات لمعات منقستي تقبارو بمقبار نابر حبلات السبن ممحاش يسرح ملاون توم حلافي تزاريبهم كبل بيت صحفة كوميونيكيشن زوا ولقام تابسيبهم ناب زرزر زينان تنحلف جمع قداماي مينستر رابي أحمد مبل حدشحن 447 بعال عيد الفطر مخنيات بمقبار ملغتنكو عبد حكم أم حلاليفهم توم قداماي مينستر زم حالفو ملغتي ملوء تحسطو كم صعب قربيو تخاتلنا الملس انكو نبعال عيد الفطر أبصحنا أبصحكم بهزب مسلم عيد الفطر ناي برخت بعال تغيرو يأمن رمضانون ناي الله لقسي زقلصلو كبور هيابات ندق سبات زتوهابلو ورحي قرآن نمدر زوردلو جهنم تعاصيو معصوتات جنت زخفتلو كله ككم صنعت امنتون بحزنة اللهن واقع زرخبلو وان سلازخونه حزب مسلم كل جزء ممصع رمضان عيد الفطرن بهنقوتا يصبع اب عيد الفطر كفتاري برخت زلقسم ورحي رمضان بصومن بدعان زحلفو يوم بممصع اتبعال زحغسون اتوم رمضان بسناي تغبار زحلفو يوم ابز تقدس ورحي كفات زتقطبو ندخاتات عقم زيبلوم زكا ذهبو نزبدلوم يقرا نمبال زدفرو بحاغوسن بمنفساو حيلن تمليኦም نعيد يبصحو بتصاراري ابدعاء زسنفون ابلغسون زدخمون كاب فتاري برخت اي رخبون
ኣብ ዝመጽእ ዘሎ ወርሒ ግንቦት ዝካየድ መረጻ ሃገርና ዓወት ዴሞክራሲ እትጎናጸፈሉን ናብ ቀጻሊ ብሩህ ዘበና እትሰጋገረሉን በሪ እዩ ከም ሃገር ንዓመታት ዴሞክራሲ እናናፈቕና ነርና ኢና ጉዕዞና ጥጡሕ ሜዳ ኣይነበረን ነገር ግን ድሕሪ ፈተና በረኸት ድሕሪ ምብርታዕ ድማ ሓጎስ ከም ዘሎ ካብ ጾም ሮመዳንን በዓል ዒድ አልፈጥርን ንምሃር ከምቲ ጽቡቕ ዝዘርአ ሰብ ጽቡቕ ምህርቲ ዝዓጽድ ዕሾኽ ዝዘርአ እውን ዕሾኽ ዳንዴር ይዓጽድ ስለዝተመነና ጥራሕ እቲ ኣሜኬላ ናብ ጽቡቕ ምህርቲ ኣይልወጥን ኣብ መንፈሳዊ ይኹን ዓለማዊ ጉዳያት ዘርእን ፍርያትን ዝተኣሳሰሩ እዮም ብዛዕባ ዴሞክራሲ እንትንሓስብ ነዚ ሓቂ እዚ ክንርስዕ የብልናን እናሃንጽኦ ሕጋውን ህዝባውን መንግስቲ ዝውሰን ኣብ ቅድመ መረጻ ብእንገብሮ ተሳትፎ እዩ ሮመዳን ቤተሰብ ዝራኸበሉ ሕልና ዝጥርነፈሉ ሰብነት ዝግርሐሉን መንፈስ ዝቐንዐሉን ወርሒ እዩ ዒድ አልፈጥር ድማ ውዲ ሰብ ጥዑይ ርክባት ዘመልክተሉ በዓል እዩ ወዲ ሰብ ምስ ፈጣሪኡ ምስ ባዕሉን ምስ ወገኑን ዝህልዎ ርክብ ጥዑይ እንተዘይኮይኑ ሓፈሻዊ ህይወቱ ጥዑይ ኣይኸውንን ኣብ እዋን ሮመዳን እቲ ጾም ሰባት ምስ ዓርሶም የራኽቦም ሶላትን ዱዓን ምስ ፈጣሪኦም የራኽቦም ኢፍጣርን ዘካትን ድማ ምስ ማሕበረሰብ የራኽቦም ኢትዮጵያውያን ጥዑይ ህይወት ንኽንመርሕ እዞም ሰለስተ ጉዳያት ክንፍጽም ኣለና ሰብ ምስ ፈጣሪኡን ምስ ባዕሉን ዘለዎ ርክብ ጥዑይ እንተዘይኮይኑ ንማሕበረሰብ ይኹን ንሃገር ጠንቂ እዩ ሰብ ምስ ርእሱ እናተጋጨወ እንተነይሩ ምስ ኩሉ ይጋጮ ሎሚ ንኩናት ባህሊ ንኽትራን ልምዲ ጥፍኣትን ዕንወትን ክብሪ ገይሮም ዝነብሩ ሰባት ቀዳማይ ጸገሞም ምስ ፈጣሪኦምን ምስ ርእሶምን ዘይምስምምዖም እዩ ውሽጣዊ ባህሪኡ ዘይተሰማመዐሉ ሰብ ምስ ማንም ኣይሰማማዕን ዕርቂ ሰላም ፍቕሪ ምርድዳእን ምስምማዕን ዝበሃሉ ነገራት ኣይርድእዎን ሰብ ምስ ፈጣሪኡን ምስ ባዕሉን እንተተሰማሚዑ ምስ ማንም ክሰማማዕ ይኽእል ምስ እንስሳ እንተይተረፈ ቀንዲ ሰረት እስልምና ሰላም ዝኾነውን ነዚ እዩ ሰላም ማለት ምስ ባዕልኻን ከባቢኻን ብጥዑይ ርክብ ንምንባር ምኽኣል ማለት ስለ ዝኾነ ናይዚ ዓመት እዚ በዓል ዒድ አልፈጥር እንትነኽብር ኣብ ዓለምና ብዛዕባ ሰላም ክንዲ ትዝረበሉ ህዝቢ ዓለም ንምንታይ ብሰላም ክነብር ኣይከኣለን ኢልና ንሕተት እምኒ ጎንፅን ኩናትን እናደጋገመ ንምንታይ ይወቕዐና ካብ ሓዛንን ላዕሊ ንቐታሊ ከም ጅግና ዝርኢ ልምምድና ንምንታይ ዝገነነ ኮይኑ ወዲ ሰብ ካብ ጎንፂ ኩናትን ዘትርፎ ድኽነትን ድሕረትን ከም ዝኾነ እናረኣየ ንምንታይ ኣይተመሃረን ዝሰልጠነ ኣብ እንብሎ ዓለም ዝነብሩ ወገናትና ብኸመይ ጎንፅን ኩናትን ዘተባብዑ ኮይኖም እዚ ወለዶ እዚ ነዞም ሕቶታት እዚኦም ብዝግባእ ኣስተንቲኑ ምላሽ ክረኽበሎም ይግባእ ምስ ገዛእ ርእሶም ሰላም ዝሰኣኑ ኣካላት ሰላም ማሕበረሰብ ንኽዘርጉ ክንፈቕደሎም ኣይግባእን ምስ ክብርታት ሮመዳን ዝተጻልኡ ሰባት ዘበና ክዘርጉ ክንፈቕደሎም ኣይግባእን ንሕና እውን ዓርስና ንግዛእ ፈጣሪ ንፈርሕን ንሰላምን ዕቤትን ማሕበረሰብ እንጭነቕን ክንከውን ኣለና ኢትዮጵያ ክትዓብን ክትምዕብልን ትኽእል ብዜጋታት እምበር ብካልእ ኣይኮነን ዜጋታት እንትህነጹ ትህነጽ ዜጋታታ ሰላም እንትኾኑ ሰላም ትኸውን ዜጋታታ እንትሰማምዑ ጉዕዞ ምዕባላኣ ይሰምር ስለ ዝኾነ ድማ ኢትዮጵያ ንኽትምዕብል ዘድልየና መስዋዕትነት ኩሉ ናይ ምኽፋል ሓላፍነት ናትና እዩ በዓል ዒድ አልፈጥር እዞም ሰናይ ክብርታት እናሰዓብና ሰለስቲኦም ጥዑያት መስመራት እናጽናዕና ክነኽብሮ ሓደራ እብል ደጊመ ርሑስ በዓል ዒድ አልፈጥር ይኹን ዒድ ሙባረኽ ኢትዮጵያ ብጻዕሪ ደቃ ተሓፊራን ተኸቢራን ንዘለዓለም ትንበር ፈጣሪ ንኢትዮጵያን ህዝባን ይባረኽ መጋቢት 2018 ዓመተ ምህረት አዲስ አበባ አብይ አሕመድ ቀዳማይ ሚኒስትር ፌደራላዊት ዴሞክራሲያዊት ሪፐብሊክ ኢትዮጵያ ወርሒ ረመዳን ሓልዮትን ሰናይ ተግባራትን ጎሊሆም ዝረኣዩሉን ሓበራውነት ዝጠናኸረሉን ወርሒ እዩ መናእሰይ መስጊድ ባቡርያን ውን ዓቕመ ድኹማት ጉዳት ኣካልን ኣረጋውያንን ብምፍጣር ነቲ ወርሒ ብሰናይ ተግባር ይሕልፍዎ እናሕለፍዎ ይርከቦም ንጸብጻብ ሄለን ተስፋዬ ጌታቸው ዓለሙ ከም ስዕብ ከቕርቦ ተኻቲና ንመለስ ንማሕበረሰብ ሙስሊም እዋን ጸሎት እዋን በዓልኻ መፈተሽን ትዕግስትን ከምኡውን ናብ ፈጣሪ ዝያዳ መቕረቢ ወርሒ እዩ ካብ ንግሆ ዋጓጉ ሰዓት ጀሚሩ ክሳብ ፀሓይ እቶ ዝጸንሕ ጾም
كبدي كام مطباي بتوسخي نمنفس مبرتعيوم حدا طباق ورحي رمضان متحققازيوم أب ورح رمضان زلو بروغرام إفطار غربيت مس غربيتو حبتام مس عقم دخومات ما أدي زكافللو نزيب اللهم بمحساب إد زرقحلو محبراو متأسسار زتنا خرفلو يفقريوم أب صومت عقستي أب صلوت سلام زركبلو زي تبارك ورحي نمناسي جمعة بابوريا مسجد نزحلفو 3 عامتات ما أدوم زكافللو تحقواسن مرقان عقم دخومات زرخبلو كم زخونه يتزاربو يزنت ورنو ازي ورحي حاليتيوم ورحي رمضان مالت حاليوت زقبرلو استفراليو رحمتات كاب الله زوصلو يوم بمخنيات زي ابا مسجد بمحلافنا نعناون صبغيو كم زي عينت سراحتي مسراحنا يهن بيقانو ازي بب معلتو 500 سب ناي مفطار مرها قبر جمرنايو قدمي 3 عامتات يوم نزحلف 3 عامتات بب علاتو 500 سب اندافترنا نركب ناتنا مخسب كاب فطاري مركابيو عقبتون علوم وان مفتريو زمناسي أبزي ساعات زي أب قويا سرحيوم رمضان بعلتو كاف مقبي مصوام طرح يكونن أبوشت زلو رهر راخون نزت أمي مكفال نزدخم مبرتعن نزودق ملعالن ينبر زي قويام نبع الخازي كونس نخالقوت زي سعري نشم زي كونس نحلنا عقبت أب كبابيهم نزركبو عقم دخومات زحق زليو 500 لعليون كموغن أورحي حدا معلتي كل التشح سبن لعليون ناي مفتار بروغرامن ناي ممساقاقني علتن غيرنا نأستاذاتنا نعلوماتاتنا مرها قبري مسقانا أدالينا كم دي عينة لمدي انداوسدنا نقصالوون انداسفاحنا يو كن كايدينا إلنا نحسب كزي كإردات كابزي كابتي حجز كابتي إفطار كاب انصرحهم سناي سرحتي بملؤهم انرقبو قداماي نجر عقبتيوم وشتاو عقبت نركب كالاي نجر نزي سراح انت نسرح بفطاري زفتو سرحيوم نعناون سلا انعقبلو تحقشنا انصرح سرحيوم وطاتوچو بتلي بفلاي مناسي بالعول منقسقاس بزح دس بحالي زوعلو بوتا قديفهم نابزي بممصوم كمسغنوم يفتوم እዚ ተግባር ዘምህሮ ሓደ ዓብይ ነገር ኣሎም ሓልዮት ወሰን ይብሉን ሰናይ ተግባር እውን ኣፈላላይ ቀለምን እምነትን ኣይፈልጥን እቶም መናእሰይ ኣብ ዋን ንእስነቶም እንዳሰኣልዎ ዘለዉ ምስሊ ረመዳን ወርሒ ሓልዮት ምዃኑ ጥራይ ዘይኮነስ ሓቀኛ ሓድነት ዝጸንዕ ብከምዚኦም ዓይነት ምትሕስሳብ ምዃኑ እዩ والله ይሄ በጣም መቀጠል ያለበት ጥሩ ነገር ነው ናይ በሐቂ እዚ ክቅጽል ዘለዎ ጽቡቕ ነገር እዩ ኩሉ በብቦቱ ክግበር ዝግብኦ ነገር እዩ ንሕና ጸጊብና ምሕዳርና ጥራይ ክርኢ የብልናን ኣብዚ እንትንመጽእ ይጽገም እዩ ምግቢ ይስእን እዩ ኢልና ዘይንሓስቦም ብዙሓት ጽቡቕ ተኸዲኖም ወቂቦም እንሪኦም ኣለዉ እሞ ባዕልና ንፈታተሽ ንምፍጣር ብዙሓት መሳኺን ኣብ ሓደ ብምእካብ ሕውነት ንምቕጻል ምብላዕ ዝደሊ ኩሉ ተኣኪቡ ሓድነት ብዘርኢ መልክዑ ነብልዕ ኢልና ኢና ተኣኻኺብና ጀሚርና እዮም ያው ወጣቱን ይምለው ንመናእሰይ ዝብሎም ኣብ ከምዚ ሃይማኖታዊ ስራሕቲ ዙርያ ኣብ ዝተፈላለዩ ስራሕቲ ምትሕግጋዛት እንተ ዝሳተፉ ባህሊ እዮም ዓቕሚ ድኹማት ኣብ በብከባቢኡ ከም ዝርከቡ ዝገለጹቶም መናእሰይ ኣብ በብከባቢኡ ዝርከቡ መናእሰይ ብምትሕብባር ነዚ ሰናይ ተግባር ኣብነት ብምግባር ሓገዝ ንዘድልዮም ንምድጋፍ ክሰርሑ ይግባእ ክብሉ መልእኽቶም ኣመሓላሊፎም حزبون زيننا قصل تملكتيم إثيوبيا بحرشا كاب تمزقو زلالو توشتي لمعات سرناي مصنو حقاي اتي حدايوم كاب لمعات سرناي حقاي لهم زبن حدميتن 74 مليون كنتال مهرتي تصبي زقبر انتخون 4.3 مليون هكتار مريتون بزرعتي كشفانيو تبايلو لهم نصبصاب روتوركو دهاب ياسين ኢትዮጵያ ኣብ ዝሓለፉ ውሕዳት ዓመታት ብዓውዲ ሕርሻ ዘመዝገበት ዓወት ብፍላይ ብልምዓት ስርናይ ሓጋይ ዝተረኣየ ጭቡጥ ለውጢ ንዘበናት ተጻዒንዋ ዝነበረ ታሪክ ረድኤት እኽሊ ዝቐየረ እዩ እዚ ጉዕዞ ልምዓት ልማዳዊ ምንቅስቓስ ሕርሻ ዘይኮነስ ነጻነት ቁጠባን ሉዓላውነት ምግቢ ናይ ምርግጋጽ ብሄራዊ ልኡኽቲ እዩ ኢትዮጵያ ንስርናይ ልዑል ሸርፊ ወጻኢ ብምውፃእ ካብ ደገ ትእቱ ሃገር እያ ነይራ
ሓረስታይ እውን ከም ልሙድ እዋን ዝናብ ጥራሕ ብምሕላው ዘፍርዩ ነይሩ በዚውን ኢትዮጵያ በብዓመቱ ክሳብ 1 ሚልዮን ዶላር ኣሜሪካ ስርናይ ካብ ደገ ንምእታው ወጻኢ ዝገብር ነይራ መንግስቲ ነቲ ዓውዲ ዝሃቦ ፍሉይ ጠመተን ብቀዳማይ ሚኒስተር ዶክተር አብይ አሕመድ ዝምራሕ ክትትል ስርናይ ካብ ጽግዕተኝነት ዝናብ ንኽናገፍ ሓጊዝዎ እዩ بحاجة مسنو سرناي زلمع مريت ببعمتو بالعل بركي إنه وسخ مزيو بمليون زقصر هكتار كباز حقيليو بلمعات مسنو سرناي حاجة أبعمت 3 جزي مفراي بمخالو بتوسخي أتحسس بحارستاي مغيرن أعمو نخردان حاجزيو እስካሁን ድረስ አሁን ወደ 3.78 كساب حزي أستتات 3.78 هكتار بسحنا علنا بأنصارو مهرتي 174 مليون كونتاليو أب حاجة مسنو زلمع إذا سرناي ترحيو كابو وزاي أب صديا زفري ألو نابنت سرناي ترينا أب حاجة زفريو خاوتات ألو بمخانو أب عمد 3 جزء سراح مفراي إنها تسرحيو ኣብዚ ሕዚ እዋን ብመስኖ ስርናይ ሓጋይ እናለምዐ ካብ ዘሎ መሬት 400 ዝኸውን ሓድሽ መሬት ሕርሻ እዩ እዚ ማለት ቅድሚ ሕዚ ዘይሕረስ ዝነበረ መሬት ሕርሻ ናብ ምህርቲ ክኣቱ ተኽኢሉ እዩ ኣብ ሓጋይ መስኖ ስርናይ ልምዓት ዘበናዊ ኣተሓራርሳ ምስዓብን ሓረስታይ ብኹታ ገጠም ከፍሪ ምግባሩ ንውፅኢታውነት እቲ ልምዓት እጃመ ብርኪት እዩ በእያንዳንዱ አርሶ አደር ተቆጥሮ ማለት ነው ትራክተር بحد حارستاي تقصيرو تراكتر عب 2010 عامة مرت 4700 زخونا نيرن حزقنا 27500 تراكترات إثيوبيا اللعوة تراكتر مرتن معوي بزقبا زحقزيو توساخي كومباينر عب 2010 عامة مرت 338 زنوران تخونا لومي قنا 8700 كومباينر عب إثيوبيا اللو ازي مهرتي بقولت في نمئكابن نخيبا خاني حجز قبل مزبن لمعت سرناي حاجاون دعل 274 مليون كونتال مهرتي تثبيت كبر عبز عمت كبر 4.3 مليون هكتار مريت بحاجاي مسنو نمل مع لمن تخن كساب حزي 3.7 مليون هكتار مريت بمهرتي تشفينيو تكموني ياوغا ربحو نافلت انت خيد ناول معات اتيو حزي تروحو مريت يلن 3 جزي مهرتي زهب مريتيو كم مسنو صديا حاجاي بزحلفه بداغم زرعت اون حارستاي النافري يركب ኢትዮጵያ ስርናይ ካብ ኣታው ንግዲ ናብ ወፃእ ንግዲ ብምቕያር ዓርሳ ምምጋብ ጥራሕ ዘይኮነስ ስርናይ ናብ ወፃእ ሃገራት መልኣኽ ዝጀመረትሉ ታሪኻዊ ምዕራፍ ትርከብ ቅድም ክብል ብምርባሕ እንስሳት ጥራሕ ዝፍለጡ ዝነበሩ ከባብታት እውን ብሓጋይ ስርናይ ልምዓት ተረባሕቲ ኮይኖም እዮም ልምዓት ስርናይ ሓጋይ ንኢትዮጵያ ብዙሓት ረብሓታት ዝህባ እንትኾን ሉዓላውነት ምግቢ ብምርግጋጽ ሸርፊ ወፃኢ ብምድሓንን ሰፊሕ ስራሕ ዕድል ብምፍጣርን ዝሕግዝ እዩ ብዓይኒ ፖለቲካ እውን ብምግቢ ረድኤት ካብ ዝመጽእ ጽዕንቶ መፍረያይነት ብምውሳኽ ክብሪ ኢትዮጵያን ህዝባን ምሕላው ዝኽእል እዩ حزدما ناب زيناتات مرصاي كحلفكم نبرتي كتما متو زدليو بارتي نممراص ناي مرصا كارديوس دمهلاوم تزاريبوم ابزوا إلو بابور كتما متو نشاعي حافشاو مرصا مزغبا مرستي يكايد مهلاو تغليصلوم اتحاباري طابيا مرصا كتما متو منسي ناتنايل موغس كمزغلصوم أبتا كتما بزلو 31 طابعات مرصام مزغبا مرستي باغبابو ناتو غنن تخون حبرتسبون كارد مرصا يوسد مهلاو بصحفه كوميونيكيشن كتما متو املاغيتوم نبرتي كتما يابيلو كارد مرصا ناوسد مخانوم تغليصوم بزوبا بورونا نبرتي كتما يابيلو كاردي مرصا بموساد توكلتوم نممراز كم زتدالو يحبيروم زلوم شاع حفشاو مرصا ديمقراسياوي فتحاوي نصان سلاماون كوينون كسالت اجاموم كم زبركتو توم نبرتي غليصوم يوم عدميوم نمرصا زاخلو كلهم زيغاتات كاردي مرصا بموساد كساب وان مرصا زبصح كاردوم باغباو بمحاز اب علته مرصا زدليو بارتي نخمرصو صاوعيت اقربوم كبل بصحفه كوميونيكيشن زوا بورنا صبصيبلوم
مرصا اب وشط كيد ديمقراسي دلي زيغاتات زغلصلو مدرخ እንትኸውን ንፈለማ እዋን ዝመርጹ ዜጋታት ድማ ፍሉይ ስምዒት ኣለዎም ንፈለማ እዋን ዝመርጹ ተምሃሮ ድምጾም ብተግባር ዝገልጽሉ ሓዱሽ ልምዲ ምዃኑ እውን ተሓቢሩሎም ንጸብጻብ መቅደላዊት ደረጀ ናዝሬት በሪሁ ኣብ ከተማ አዲስ አበባ ላዕለዋይ 23 ካልኣይ ብርኪ ቤት ትምህርቲ ተምሃሮ ዝኾኑ ማርያማዊት ሄኖክን ዘሩባቤል ሰለሙንን ንሸውዓይ ሓፈሻዊ መረጻ ተዳልዮም እዮም بندف حساب طرح بتمرتي سنة زيغان سنة مقبارن زرخب وفلتات نابت تكبار نملوات اوان مرزا ناتتقبيهم تمهاريت مريماويت هينوك بزعبا مرزا زلوا غنزابه كم سعب تقلز مرزا مالت لاني مرزا مالت نعي حان تهجر نممرح زقبر سلاماوي زخونه وددر يمسلني مريماويت 18 ዓመት ክሳብ ትበጽሕ ርሑቕ ዝመስላ ዝነበረ እዋን መረጻ ብምብጽሓ ሎም ዘበን ፈለማ እዋን ንምምራጽ እንትትዳሎ ፍርሕን ሓጎስን ከም ዝፈጠረላ ትዛረብ ከዚህ በፊት መርጫ አላቅም ቅድሚ ሕዚ መሪጻ ይፈልጥን ዕድመይ ኣይበጽሐን ነይሩ ሕዚ 18 ዓመት መሊኤ ፈላማይ ብምዃኑ ንእሽተይ የፍርሕ ይውን ደስ ዝብል ስምዒት እውን ኣለዎ ዝተምሃርናዮ ብተግባር ንሪኤሉ ስለዝኾነ ድማ ጽቡቕ ኢለ ይሓስብ ተምሃራይ ዘሩባቤል ሰለሙን እውን መረጽ ሓዊሱ ኣብ ካልኦት ፖለቲካዊ ኩነታት ተሳትፎ መናእሰይ ጠመተ ይህበሉ ከም ዘይነበረ ይዛረብ ምርጫ የኔ የሚመስለኝ መረጻ ንዓይ ዝመስለኒ ብጣዕሚ ዓበይቲ ሰባት ጥራሕ ዝፍጽምዎ ነገር እዩ ዝመስለኒ ነይሩ ሕዚ ግና ኣነ እውን ዕድመይ በፂሑ ንምምራጽ ምብቅዒ ብጣዕሚ እዩ ደስ ይብለኒ መናእሰይ ኣብ ከይዲ መረጻ ድምጾም ዋጋ ከም ዘለዎ ፈሊጦም ክሳተፉ ኣለዎም ይብል ኣነ እውን ካርዲ መረጻ ወሲደ መረጻ ኣብ ውሽጢ ከይዲ ዲሞክራሲ ድሌት ዜጋታት ዝግለጸሉ አድላይ መድረኽ እዩ ነዚ ተረዱ ተምሃሮ እውን ካርዶም ወሲዶም እዮም ወጣቶች በሀገሬ በፖለቲካዊ እንቅስቃሴዎች መናእሰይ ኣብ ሃገራዊ ጉዳያት ፖለቲካ ንቁሕ ተሳትፎን ክገብሩ ግንዛበ መሃብ ናይ መንግስቲ ኣብያተ ትምህርትን ወለድን ሓላፍነት እዩ ስለዚ በአግባቡ ጠመተ ክወሃቦ ይግባእ ከ18 ዓመት ጀምሮ ስለሆነ የሚመርጡት ካብ 18 ዓመት ጀሚሩ ዝመርጹ ኣብ ማኣዲ ትምህርቲ ዘለው ይኾኑ ኣብ ካሊእ ዓውደ ስራሕ ዝተዋፈሩ ዜጋታት መንነት መረጣን ዘለዎ ረብሓን ብዝምልከት ግንዛቤን ተዝውሃብ ዝብል እምነት ኣለኒ ብሔራዊ ቦርድ መረጻ ኢትዮጵያ ካብ 28 ለካቲት ጀሚሩ ንፈለማ እዋን ብዲጂታል መንገዲ ምዝገባ መረጽቲ እናካየደ ይርከብ ኣብ 17000 ጣብያታት መረጻ ድማ በአካል ምዝገባ መረጽቲ እናሳለጠ እዩ تملكتنا حزون زيناتنا يغصلو ناب زين عداقة كسقركم ناب سرعات قرب ندادي كساب انملس ندادي بقطبا متقام كم زقبام كنتيبا ممحدار كتما አዲስ አበባ አዳነች አበቤ ተሐሳሲበን ተን ከንቲባ ከም ዝበልኦ ኣብዚ ሕዝዋን ኣብ ማእኸላይ ምብራቅ ብዝተፈጥረ ቅልውላው ምክንያት ሃገርና ሓዊሱ ነዳዲ ዓዲገን ዝጥቀማ ሃገራት ከም ድላይን ቀረብ ንምርካብ ተጸጊመን ይርከባ بمخانو دما نبرتي تا كتما تيصقم تفتحو ናብ ስሩዕ ስርዓት ቀረብ ነዳዲ ክሳብ እንምለስ ነዳዲ ብቁጠባ ከጥቀሙ ኣለዎም ኢለን ነበርቲ ታ ከተማ ሓፀርቲ መንገድታት ብእግሪ በመጓዓዝ ከምውን ናይ ብስክሌት አማራጽን ናይ ኤሌክትሪክ ተሽከርከርትን ብምጥቃም ንኽተሓባበሩን ጻውዒ ተقريبا ናብ ዜና ወጻኢ እንትንሰግር ድማ ፕሬዚዳንት አሜሪካ ዶናልድ ትራምፕ ኢራን ኣብ ልዕሊ ካታር ዳግም መጥቃዕትን ተፈጺማ ካብ ዓለም ዓብይ ዝኾነ ማእኸል መፍረይ ጋዝ ቴሄራን ብልዑል ኩነታት ከም ዘዕንዎ ኣጠንቂቖመሎም ልዕሊ ክልተ ሰሙን ዘውፀረ ኩናት ማእኸላይ ምብራቅ ንብረት እናዕነወም ህይወት ደቂ ሰባት እናቐጠፈ ተጠናኺሩ ቀፂሉ ይርከብ ኢራን ኣብ ልዕሊ ማእኸላት መውፅኢ ነዳዲ ሃገራት ኳታር ስዑድ ዓረብን ሕቡራት ኤሚሬታት ዓረብን ዕላማ ዝገበረ መጥቃዕቲ ሚሳኤል ምፍጻማ ኣፍሊጣ እያ ቴሄራን እቲ መጥቃዕቲ ዝፈጸመቶ እስራኤል ኣብ ደቡብ ፓርስ ዝርከብ ማእኸል ተፈጥሮ ጋዝ ኢራን መጥቃዕቲ ሚሳኤል ምፍጻማ ስዒቡ እዩ ፕሬዚዳንት ትራምፕ ነቲ ጉዳይ ምልክቶም ኣብ ዝሃብዎ መብርሂ ኣሜሪካን ኳታርን እስራኤል ኣብ ልዕሊ መፍረይ ጋዝ ኢራን ብዛዕባ ዝፈጸመቶ መጥቃዕቲ ምንም ሓበሬታ ይኹን ተሳትፎ ከም ዘይነበረን ተዛሪቦም
كبرات تملكتي مع زينا قدمي مزامنا قند زيناتات زعلت كزخاخركم قدما مينستر أبي أحمد مبل 1447 بعال عيد الفطر مخنيات بمقبار ملغتين كعب تحكم محلاليفهم نبرتي كتمامتو زدليو بارتي الممراز ناي مرطا كاردي وسدو مهلاوم تزاريبهم بريزيدنت ترامب إيران نابلعلي كواتار داقم متقعتن تفتصما نماخل مفري غاز تيران بالعل كونتات كم زعنوو آتنققوم مباركس تبلكتي مع زينا بزيزازم سلام كتالكم أزينا نمسكن سلام